جو ڄائو، جاتي جڳو عيسيٰ بابو. انهيء ويلي ۾، انهيء ويلي ۾، انهيء ويلي ۾ مٿي ۾ ٿي ويا نور يار نظارا زار حيدري، ها يار حيدري، ها يار حيدري، يار حيدري. ڪروڙن جو مصرعو آهي، ڪروڙن جو، ڪروڙن جو. ٻڌي هي پيارو اسم عليء جو عاشق سارا ٺرندا. ساڙ سڙيا ٿئي ڪنڌ کلاڳي شان ٻڌي پيا مرندا. ٻڌي هي پيارو اسم عليء جو عاشق سارا ٺرندا. ساڙ سڙيا ٿئي ساڙ سڙيا ٿئي ساڙ سڙيا ساڙ سڙيا ٿئي ڪنڌ کلاڳي شان ٻڌي پيا مرندا. آل نبي آل نبي آل نبي آل نبي آل نبي آل نبي آل نبي. واه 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 سني لک لک مبارڪ او محبوبن جيڪا بشارت ڏني مصطفي مديني واري سائين پاڻ فرمايو منهنجي امت ۾ آخر ۾ مختلف فرقا مختلف ماڻهو رستن تي هليا ويندا جهنمي هوندا. صحابه عرض ڪيو يا رسول الله توهان تي ڪلمو ڀريندا ۽ جهنمي؟ پاڻ فرمايو ها ڇو؟ ڇو ته اهي ڀٽڪجي ويندا بي ادب ٿي ويندا بي ادب بي ادب ٿي ويندا. پاڻ فرمايو اهي هڪڙا جنت ۾ ويندا ڪهڙا؟ جيڪي منهنجي سنت تي اهل سنت سبحان الله سبحان الله مون سان پيار ڪرڻ وارا منهنجي صحابه سان پيار ڪرڻ وارا منهنجي آل سان پيار ڪرڻ وارا لک لک مبارڪون محبوب جا امتي ته ٿياسين پر مصطفيٰ جي ٻچن جي دامن اڄ به توهان ۽ اسان جي هٿن ۾ آهي. سائين عاشق ڇا ٿو چوي، پنجتن سان آ پيار اسان جو، ٻڌي هي پيارو اسم عليء جو، عاشق سارا ٿيندا، ساڙ سڙيا تئي ڪڪر لاڳي، شان ٻڌي پيا مرندا، آل نبي، آل نبي، آل نبي، آل نبي، آل نبيء جي دشمن تي ٿو لعنت جا وسڪار، يار حيدري، يار حيدري، يار حيدري، نعري. پنجتن سان آ پيار اسان جو قسمت يار ڀلي آ سبحان الله فاتح حسيني دامن مون به جھلي آ پنجتن سان آ پنجتن سان آ پنجتن سان آ پنجتن سان پنجتن سان پنجتن سان پنجتن سان آ پنجتن سان آ پنجتن سان آ پنجتن سان آ پيار اسان جو قسمت يار ڀلي آ سبحان الله فاتح حسيني دامن مون به جھلي آ هر هنڌ آڻيان ڏاڍو هي مان نعرا يار دوارا نعري حيدري نعري حيدري او نعري حيدري آء محبوب محمد کي پيار چار يار کي. سبحان الله. محبوب محمد کي محبوب محمد کي محبوب محمد کي محبوب محمد کي پيار چار يار ٿئي اسان سڀن سنين جي اکڙين جا ٺار ٿئي حق ڇاريا حق ڇاريا حق ڇاريا حق ڇاريا حق ڇار حق ڇار. ۽ وري مان ائين جي ڪري چوان ائين حق سڀئي يار حق سڀئي يار حق سڀئي يار محبوب جا سڀ صحابه سچا ها سائين حق سڀئي يار ٻئي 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 هٿ مٿي کڻي حق سڀئي يار حق سڀئي يار حق سڀئي حق سڀئي حق سڀئي حق سڀئي حق سڀئي يار. او دنيا ۾ سڀ کان امير آهيو، يارهين واري جا فقير آهيو. دنيا ۾ سڀ کان، دنيا ۾ سڀ کان، دنيا ۾ سڀ کان امير آهيو، سهڻي دستگير جا فقير آهيو، يارهين واري جا فقير آهيو، پيران پير جا. پيران پير جي جھليا دامن، قبر حشر ۾ بڻيو ضامن. پيران پير جي جھليا دامن، قبر. حشر ۾ پڙهيو اذان. سختين ڏکن کان پوء ڇو گهٻرايو، چاريء واري جا فقير آهيو، دنيا ۾ سڀ کان امير آهيو، سهڻي دستگير جا اسان جو مرشد اسان جو پير آ، منافقن جي اندر ۾ تير آ. اسان جو مرشد اسان جو پير آ، منافقن جي اندر ۾ تير آ. هڻي نعرا دشمن کي جلايا، چاريء واري جا فقير آهيون. اڏندو جيڪو سونا سر پيو پائي. منهنجي حسينن جهڙو ڪو به ناهي، سهڻي سيد جهڙو ڪو به ناهي، منهنجي مرشد جهڙو ڪو به ناهي، سهڻي بخاريء جهڙو ڪو به ناهي، اڏندو اچي ڪو سونا سر پيو پائي. سهڻي سيد جهڙو ڪو به ناهي، منهنجي حسين جهڙو ڪو به ناهي، سهڻي سيد جهڙو ڪو به ناهي، منهنجي مرشد جهڙو ڪو به ناهي، سهڻي سيد سان منهنجي آجي، چهرو ته ڏسو آ گلاب جو گي. دنيا وارا اسان کان پڇندا آهن. قمبر واري سائين جون ڪرامتون ته ٻڌايو. اسان چوندا آهيون قمبر واري سائين جون ڪرامتون سڀ پنهنجي جڳهه تي. الله ڪريم قمبر واري سائين جو چهرو ئي ڪرامت بڻايو. چهرو ئي. اهڙو اهڙو ته نوراني چهرو آ جو پاڻ جتان جتان گذر ڪندا آهن نه خدا جو قسم اهي ڏٺل ڏٺل ته ڪڍ لڳي پوندا آهن پر اڻ ڏٺا به ديوانا بڻجي ويندا آهن. هي فقير محمد قاسم ٻڌائي پيو، هن جي پاڙي ۾ هن جا جيڪي به عزيز رشتيدار آهن اهي مختلف ذهن جا مالڪ آهن. پوء اهي چونداس ته نه اهو سائين هتي سنڌ ۾ يا پاڪستان ۾ ماڻهو ڪنڊ ٿا لڳن ٻئي هنڌ نه هوندا. مديني پاڪ جي وڊيو ڏيکاري مديني پاڪ جي ڏاڍيان ته چئو سبحان الله. خدا جو قسم محبوب جي پاڪ شهر ۾ مديني واري سائين اتي به پنهنجي ٻچڙي جو شان ڏيکاريو آ سائين رستي سان اچن هجوم سبحان الله حرم پاڪ ۾ اچن هجوم بنگالي انڊين مصري لبناني سڀ منهنجي محبوب جو چهرو ڏسي قدمن تي ڪري هٿ چمي دعا گهرن سبحان الله سهڻي سيد سان منهنجي آجي چهرو ته ڏسو آ گلاب جو گل. سهڻا فرزند سهڻو پاڙي منهنجي سيد جهڙو ڪو به ناهي اڏندو اچي ڪو سونا پر به پاوي سهڻي سيد جهڙو ڪٿي هي سيد ڪٿي تون او چمڙا ٿيندي حسينڻ جهڙو تون ڇا ممڙا. مرشد حسين رهبر حسين تنهنجا پيارو منهنجا پيارو. سبحان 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 اي ڀلي اي ڀلي اي ڀلي هوا ۾ فائر ڪن فرق نه ٿو پوي پر جنهن رب جي مرضي آ جنهن کي شان آهي. ها سائين قمبر واري سائين ۾ رب ڪريم اهو ڪمال رکيو آ. جو توهان ۽ اسان جهڙن عام ماڻهن ۾ فرق آ سائين. ها ها ملو رستي تان گذرندو رينجرز روڪيندي لاهيندي هيٺ ۽ قمبر وارو سائين گذرندو ته اهي ساڳي وردي وارا قدمن تي ڪري دعائون گهرندا. الله اهو رب ٿو ڏيکاري رب الله ٿو ڏيکاري ته ڏسو ڏاڙهيون پٽڪا سڀن وٽ آهن هر ڪو دعويٰ ڪري ٿو ته اسان دين جا ٺيڪيدار آهيون پر الله ڏيکاري ٿو نه ڏاڙهين پٽڪن تي ناهي جنهن جو شان مان بلند و بالا ڪريان. سبحان الله. الله اهو ثابت ڪيو آهي ته عام ملا ۾ ۽ الله جي ولي ۾ فرق آهي. عاشق شاھ ٿو چوي. ڪٿي هي سيد ڪٿي تون او چمڙا. ٿيندو حسينڻ جهڙو تو ڇا ممڙا. اري رب. جي مرضي آ رب جيڪو چاهي، رب جي مرضي آ، ٻڌو ٻڌو رب جي مرضي آ رب جنهن کي چاهي، رب جي مرضي آ رب جنهن کي چاهي، منهنجي حسينن جهڙو ڪو به ناهي، اڏندو آ ڇوڪو سونا پر به پاوي، سهڻي سيد جهڙو ڪو به ناهي، منهنجي حسينن جهڙو. حسيني سادن کي پايان نه اما بتول جي ٻچن جو بابا سائين قمبر وارا سائين فرمائيندا آهن نه خطاب ۾ پاڻ فرمائيندا آهن ته او مسلمانو مديني واري سائين فرمايو آ ته منهنجي آل سان محبت ڪيو. پوء پاڻ اها روايت پڙهي ٻڌائيندا آهن ته محبوبن فرمايو آهي هڪ نيڪ باشرع سيد هجي، عالم هجي، حافظ هجي، اوهان ان کي جهڪي ملندؤ. ها نه؟ پر پاڻ فرمائيندا آهن ته جيڪو ظاهراً سادو هجي، ڏاڙهي به نه هجي، پٽڪو به نه هجي پر آهي سيد. پاڻ فرمائيندا آهن، محبوبن فرمايو آهي، ان نيڪ سيد سان توهان خدا ڪارڻ محبت ٿا ڪيو، پر اهو جيڪو عام سيد آهي نه ان سان مون رسول الله جي خاطر محبت ڪئي. سبحان الله بيشڪ. آل رسول کان سوا ٻيو ڪوئي به دروازو ناهي. خدا جو قسم اها ئي ذات آ جنهن ذات جي صدقي ۾ هتي به ڇوٽڪارو آ قبر ۽ حشر ۾ به ڇوٽڪارو آ. حسيني ذاتن کي بايان نه ڪنهن. اما بتول جي ٻچن جو سڏ شان ۾ گيت پيو سلمان ڳائي منهنجي حسين جهڙو ڪو به ناهي راضي آ رب سيد سان راضي آ راضي آ رب سيد سان راضي آ او ساري ميدانن ۾ دشمن هزارن ۾. ساري ميدانن ۾، دشمن هزارن ۾، فتح حسين بازي آ، رب سيد سان راضي آ. آخري منقبت جيڪي جيڪي آل رسول سان پيار ڪرڻ وارا آهيو ٻئي هٿ مٿي کڻي. سبحان الله. ٻئي هٿ مٿي. راضي آ، رب سيد سان راضي آ، راضي آ، رب سيد سان راضي آ. پڇ تون محمد پناهه کان، گهمندو آيو ڪيئن باهه مان. اڄ به فقير محمد پناهه حيات آ، زنده آهي. اڄ به درگاهه شريف تي. ڊيوٽي ٿو پيو ڏئي. پڇ تون محمد پناهه کان، گهمندو آيو ڪيئن باغ مان. مرشد نظر جو ڪئي، باهه ٿڌي ٿي وئي. سيد نظر جو ڪئي، باهه ٿڌي ٿي وئي. عشق جي کٽي اسان بازي آ، رب سيد سان راضي آ، او راضي آ. رب سيد سان راضي آ. الله ڪريم منهنجي حاضري قبول ۽ مقبول فرمائي. مهرباني. السلام عليڪم.